Наврӯз моҳ ҳастам. Ин навбат дар ноҳияи Фархор қарор дорем. Дар байни мардум назарсанҷӣ гузарондем ва инак мебинем ки посухи роҳгузарон то кадом андоза бо маълумоти мутахассиси силшинос мувофиқат мекунад. Савол чунин буд: бемории сил чӣ тавр пешгирӣ карда мешавад? Пешгирӣ фақат хунукӣ намехӯри, шамолда намегардӣ. Хита ҳатёт мекунӣ, касали сил намешавад. Не ки баъди ба оби хунукӣ ва ба оби хунук, чизи хунук, шамоли хунук, пӯшоки хунук, ҳама чизи хунукӣ ки ҳаракат кардӣ, касали сил мешавад, бемор мешавад. Пешгириш ҳаме ки агар камтар худат фаҳмидӣ ки ба ҳам беморӣ ба дохтар муроҷиат мекунӣ. Дигар рӯи یعنی مراجعه سری وقتی سری وقتی با دکتر مراجعت میکنی. پیشگیری خیلی کامل که با خودش دور دوره خودت همه خودت احتیاط کی نگاه که همه آدم رفته است خودش احتیاط باید کنه که من باید چی بخورم کدوم چیز مرا فایده میکنه کدوم چیز ضرر میکنه همون چیزا باید نخورم. وقتی که خوفای به محل پیدا میشوه تری نمیتونی با دارو نمیشوه همورا خاک با دکتر مراجعت کردن در کار که پیشگیری کنی. هیچ کار نمی‌کنم. خودت رو نگاه کن در کار از چیزای خنکی از میسور اوی خنکی و بوزی کردن همه طرف باید خودش سلامتی هر بودم در دست خودشه. پیشگیری هم صد وقت با دکتر مراجعت کردن در کار توبت رعایت کردن در کار. بیماری سیل یک چند سمت‌هایی هست که بیماری سیل رو پیشگیری کردن ممکن است. این هم باشد چه خیلی که قید کردیم. شخصی سالم از شخصی بیمار سیرایت می‌یابد و به بیماری سیل گرفتار می‌شود. یک وظیفه اساسی، یک سمت اساسی پیشگیری بیماری سیل این است که در وقتی که شخص بداند که نفری با او صحبت می‌کردگی شخصی بیماری سیل است، از اون نفر کمتر احتیاط کردن لازم. پوشیدن نقاب، یعنی که بیمار باشد حتما آگاه کردن در کار که بیمار نقاب داشته باشد. یا اینکه دیگر مثلا اگر شخص بداند که در اویله اون یا اینکه خویش تباری نزدیک بیماری سیل باشد، حتما در وقتی که سرشوی تبابت است و بیمار خارج کننده چوبچه میکروب سیل است از اطرافیان حتما جدا کرده شود. یا اینکه در شرایط بیمارخانه به تبابت فرا گرفته شود یا اینکه جای علاهیده باشد. اشیاهایی که با اون اشیاء خوراک استعمال میکند از شخصان سالم جدا کرده شود. دیگر مسئله شخصی که سالم باشد، بردن حیاتی سالم، غذای خوراکی سرغذا، مشغول شدن با ورزش های هر خیلی سبکی همون سالمی بدن خود را نگاه دارد.